تو مان سان ڪئي ڇو غداري آ. اچي سورن وهمن ۾ وئي سنڌ ويچاري ساري آ. بکيا وحشي بکين وانگي پوري پنهنجي پاڙ نه ڪر. اسين امن جا آهيون پوڄاري سنڌ سان اهڙي جاڙ نه ڪر. سنڌو نديء سان هيڏي غداري ڪرين ٿو ڄاڻي واڻي تون. ڏاڍو ڏسين ٿو ڏيهه کي اهڙو روڪي سنڌ جو پاڻي تون. گاهو ٿي ڊڄو گاهو ٿي تون ڊڄ خدا کان سڙيا اهڙي ساڙ نه ڪر. اسين يمن جا آهيون پڄاري جڳ سان اهڙي جاڙ نه ڪر. ڇڇ ڪينال ڪڍي تو سنڌو مان هاڃو ڪيو تو هيترو آ. مسڪين منهنجي سنڌ امڙ سان قهر ڪيو تو ڪيڏو آ. گڏ رهين ٿو غيرن سان پختي پنهنجي پاڙ نه ڪر. اسين يمن جا آهيون پڄاري جڳ سان اهڙي جاڙ نه ڪر. پنهنجي پيٽ ڀرڻ جي خاطر لوڪ لتاڙيو سارو ٿئي. ڀلي ته پنهنجو پير پري ڪر سنڌ سدائين ساڙي اٿئي. سنڌ وارا توکي سمجهي راهه ۾ اهڙي ڇيڙ نه ڇاڙ نه ڪر. اسين امن جا آهيون پڄاري جڳ سان اهڙي جاڙ نه ڪر. سنڌو درياهه سان هيڏي غداري، سڙيا اهڙو ساڙ نه ڪر. اسين امن سان آهيون پڄاري، جڳ سان اهڙي جاڙ نه ڪر. سورن ۾ آ سنڌ سوهاري، سنڌ کي للڪارين ٿو. سنڌ مان ڪينال ڪڍي تون لوڻ ڦٽن تي هارين ٿو. جنگ سڀاڻي جاري ٿي وئي رليا اهڙي راڙ نه ڪر. اسين امن جا آهيون پڄاري جڳ سان اهڙي جاڙ نه ڪر. هيڏ ۾ رڙ ۾ راڙ ۾ تي توکي ڪالهه نه ڪڏهن آئي آ. سڌو امڙ سان سچو ناهين لڄ تو پنهنجي لڄائي آ. منهنجن مٺن وارن سان وڏا ڇڏيئي ويل ڪري، سور کان سڀئي نڪري پيا ٿئي ننڍا وڏا ميل ڪري. مار پوئي اڃا مڙي به نٿو اڳتي لک وڌائي آ. سڌو امڙ سان سچو ناهين لڄ تو پنهنجي لڄائي آ. لکين هاري بي حال ڪيا تو ڏهاڙي ڪري جو ڌرڻو آ. اهڙي ڪني عمل کان توکي ٻڌي سمونڊ ۾ مرڻو آ. ڪٿي رهيا آهن توکي سڀئي اتر اولهه وارا هنڌ. پاڻي لپ لهاري ناري راڄ رڙايا سارا هنڌ. واھ سائين واھ واھ. بيگانو هلڻ جو ڇوڙيا ڇا آهي موسمن کي موسمن کي سڀ ڪجهه بچايو چرڻ ڇڏي ڏي جت پنهنجي ڏکن کي ڏکن تون ڇڏي ڏي پنهنجي سمجهه هي قوم ايا لوڻ ڪرڻ ۾ تو جهوٽو لئي ته اسان جو جهوٽ ڏٺو يا ويٺو. هڪڙي وضاحت اسان جي دوست مجيد بابا چيو ته صفا جو سيڪريٽري بدر باسڻ سان مان ضلعي دادو جو سيڪريٽري آهيان مرڪز جو سيڪريٽري ٻيو آهي اسان جو ضلعي دادو جو سيڪريٽري صفا ۽ ان کان پوء ڪوشش ڪندس ته لائوڊ جيترو نه سهي ڪڏهن ويترو آواز ڪڍان ۽ سڀئي دوست ٻڌن ۽ اسان گهڻن دوستن جو ڪجهه نه ٻڌو آهي بس اها خبر پئي آهي ته هي ڪجهه نه ڪجهه چون ٿا اسان ٿي ٿا ويٺا ويٺا هن ئي حال ۾ وياسين سڀ کان پهريان نه پر هاڻي ڇو پهريان مان ٻيو ڪجهه ڳالهائي ويس صاحب ڪتاب حاجي محمد نواز چانڊيي کي ڪتاب ڇپجڻ جون واڌايون. وڏي رستي ۾ ٻڌندا ته آهيو سائين کي ترنم ۾. اچي ٿو سچي ته طريقي سان اهڙيون ڌنون اهڙيون ئي معنيٰ اڌ ننڊ ۽ بنا نشي جي ئي معنيٰ ڪمار هجن ائين ٻڌائيندو آهي. ان جي ڪري اڄ ريشو وڌيو به آهي جو شاعر گهٽ ملندا آهن ترنم وارا پر هتي گهڻا ٻڌا اٿم. اهو صاحب ڪتاب جو اثر آهي. غزل آهي اجازت ڏي. جيئي ته ماڻهو جوان ٿي جو مري ته ماڻهو موئي به ويندو. جيئي ته ماڻهو جوان ٿي جو مري ته ماڻهو موئي به ويندو. نصيب جيڪو هتي گذاري مري ته ماڻهو موئي به ويندو. ڏٺو جو آ مئي ڪندي جو رستو اتان کان هاڻي وڃون به ڪاڏي. ڏٺو جو آ مئي ڪندي جو رستو اتان کان هاڻي وڃون به ڪاڏي. ڀلي کڻي ڪا ڪيون به ڪوشش کري ته ماڻهو هونئن به ويندو. سواء تنهنجي نه ٿي سگهي جو تڏهن ته بلبل نيون ملان. سواء تنهنجي نه ٿي سري جو تڏهن ته ولر نيون مران ٿو ڪيان ٿو ڪوشش سري وڃي من سري ته ماڻهو هونئن به ويندو. هي جسم پنهنجو آ برف جهڙو مٿان وڇوڙي جي يار گرمي. هي جسم پنهنجو آ برف جهڙو مٿان وڇوڙي جي يار گرمي. اڃا به جيڪر ملڻ نه آئي ڳري ته ماڻهو هونئن به ويندو آ. هي جسم پنهنجو آ برف جهڙو مٿان وڇوڙي جي يار گرمي. اڃا به جيڪر ملڻ نه آئي ڳري ته ماڻهو هونئن به ويندو. اسان کي درياهه منجهه لاهي حريف وڌ ۾ جو هٿ ڪڍي وئي. مطلب اسان کي درياهه منجهه لاهي حريف وڌ ۾ جو هٿ ڪڍي وئي. اسان به چاهيو ائين نه ٿئي ها تري ته ماڻهو هونئن به ويندو. اسان به چاهيو ائين نه ٿئي ها تري ته ماڻهو هونئن به ويندو. اسان کي محبت جي بک لڳي آ ملي پئي محبت ڪو پيٽ ڀرجي. اسان کي محبت جي بک لڳي آ ملي پئي محبت ڪو پيٽ ڀرجي. هي سور صدما به يار بک کان چري ته ماڻهو هونئن به ويندو. هي سور صدما به يار بک کان چري ته ماڻهو هونئن به ويندو. هي عشق جي باهه جو لڳي آ ڀلي ڏسايون ڏسي نه سگهندي. هي عشق جي باهه جو لڳي آ ڀلي ڏسايون ڏسي نه سگهندي. ٻري جو پئي آ اتي اڳي ڪو ٻري ته ماڻهو هونئن به ويندو. اسان به ممتاز جنهن سفر تي رهيا سدائين روان دوان. اسان به ممتاز جنهن سفر تي رهيا سدائين روان دوان. اڃا به جيڪر وڃڻ جي ٻيڙي ڀري ته ماڻهو هونئن به ويندو. جيئي ته ماڻهو جوان ٿي جو مري ته ماڻهو هونئن به ويندو. ڀاڙيو نه ٿجي. نصيب جيڪو هتي گذاري مري ته ماڻهو هونئن به ويندو.